عليكم، حياكم الله يا شباب في هذا الفيديو سوف نشرح كيفية فك الحظر عن ال hacking، بمعنى أصح أو فك الحظر عن ال hack في جوجل كروم. طبعا بخطوة بسيطة جدا سوف نعمل هذه الحركة. تذهبون إلى الإعدادات أعزائي المشاهدين، وبعد ذلك تذهبون إلى إعدادات متقدمة، وبعد ذلك هناك حمايتك وحماية جهازك من المواقع المحظورة. هاي إذا شغلة بعد ما تشتغل أي أداة hacking. نجرب مثلا نريد نهكر لعبة Bully Ball على سبيل المثال. ننتظر اللعبة تشتغل. طبعا لاحظوا ان احنا مشغليها للحماية، مشغليها. لو نريد نشغل ال hack ونشوف، نلاحظ كما تلاحظون ما اشتغل. يجب عليك فصل الحماية لكي تشتغل البرامج لديك. طبعا الى هنا ينتهي شرحنا لهذا اليوم، اتمنى ان كان شرحي مناسب لكم. لا تنسون الضغط على زر ال like و subscribe مفضلة. في دعاية الله وحفظه، معكم جديد اعزائي المشاهدين.